بسم الله الرحمن الرحيم. بارك لي. الحديث ستوي لبيغمبر عليه السلام قول أو فعل حديث دي. القرآن سر الله أستاذ را لقلي لبيغمبر عليه السلام. لتبين للناس كي بيغمبر عليه السلام خلق تبيانه كي. هذا قرآن أستاذ پیغمبر علیہ السلام او پیغمبر علیہ السلام پخپل قول و عمل باندے دا قرآن کل تفسیر امت تلوان نکلے دے دا پیغمبر علیہ السلام پورا زندگی دا دا قرآن عملی تفسیر دا قرآن خپل تفسیر پخپل کئی او دویم تفسیر دا پیغمبر علیہ السلام قول و عمل کئی او دریم و پسی اقوال صحابہ صحابہ کرام دا پیغمبر علیہ السلام نا دا قرآن تعلیم براہ راست حاصل کرے زکر دا صحابہ کرام دا قرآن دا نازل دو پا وقت موجود نا دا قرآن دا نازل دو ما حول او پس منظر پا خپل استرگوی لیدے لیدے نا دا قرآن پاک پا تفسیر کے دے حضرات قول قابل اعتماد دے درست و خلق و قول دا صحابی پا مخ کی اسم نرے لیکن رست و خلق و تا ما حول و پس منظر نرے معلوم اور صحابی تا خود آیات دا نازلے دو ما حول و پس منظر معلوم دے اور سلورم نمبر دا صحابو نرست و دا تابعین و قول بیادا سند دے اور پا پنزم نمبر کی دا عربی لغتنا خبرداری پا یوجب چی پورا عبور حاصل کی نبیہ با پوئے گی پی